سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نصیر آباد۔ مرچی من نصیر آباد بازار دو سوال کنیں مردماں، بارے مردم مارا چی جواب دیاں۔ گڑا بیا رونے نصیر آباد بازار مردماں جست کننے، بارے مردم مارا جواب چی دیاں دوئی سوالانی۔ بیا رونے۔ یک واجہ و غریب لوگ پجیگا بونا نا، ایمبولینس رو پیسر کئی آسا توسی۔ کدی انو؟ نا، ما ٹیما بونا۔ واجہ غریب ہے کا؟ غریب کا پیسر توسی؟ آؤ۔ اچھا، تو گڑا موٹر سائیکل سوار، اسپیڈ روگا، کلاشی گون یک تری مان دیما کچکی اوشتا، یک کہ آپ شیری ہوں۔ پیسر چے جنے؟ ما شیر جائیں کچک نہ جائیں۔ شیر جنے پیسرا؟ آؤ۔ نو ایمبولینس رو پیسرا کئی آسا توسی، غریب ہے واجہ ہے۔ ایشی ءَ ظاہریں واجہ کمکینا چی ترقی دنت نا، او غریب۔ واجہ کا تو پیسرا جی، جی، واجہ امیدوار کی؟ جی، امیدوار۔ ہمیشہ کا واجہ کا کام۔ جی ہاں۔ اچھا، اور تو اسپیڈ موٹر سائیکل سر روگا، کلاش آتی گا یک تری مان دیما شیر یا اوشتا، کچکے اوشتا تا۔ جی ہاں۔ درست تو پیسرا تو چیا جنے؟ ظاہریں او کچکا مردم پیسرا بھی جو۔ پیسرا کچکا بھی جو؟ ہاں۔ یک واجہ یک غریب لوگ پجیگا بونا سک بونا نا۔ نو ایمبولینس رو پیسرا کئی آسا توسی، واجہ غریب ہے۔ واجہ آسا توسی غریب ہے، بل سچی رو۔ غریب ہے، بل بیچارہ۔ ہاں، غریب سچی رو، غریب کس نے بے وسی، اللہ جان دیا یہ ہوتی۔ اچھا، ایمبولینس پیسرا آیا آسا توسی۔ ایمبولینس رو، ابرے شر، ایمبولینس تو کہ موٹر سائیکل سوار ہے، کلاشی گونی تر یک تیری مانی شیری ہم اوشتا تا، کچکی ہم اوشتا تا۔ ہاں۔ اسپیڈ تو روگا، پیسر چیا جنے؟ شیرا جائیں۔ چی استا؟ اچھا کہ شیر من وا سیٹ کن۔ اچھا، شیر کا۔ او کچکا ما انگت تچینگ وا کہ لگا مگت جی انگت ٹئی بلے شیر منا کپنجا کن ڈارے وا ما چی نہ بی۔ نو ایمبولینس رو پیسرا کئی آسا توسی، واجہ غریب ہے۔ واجہ غریب۔ کئی آسا پیسر توسی؟ واجہ کا۔ چی استا؟ نزانی۔ چلو تو موٹر سائیکل سوار سک اسپیڈ ہے، کلاش یک تری مان دیما شیری اوشتا تا، کچکی اوشتا تا۔ درستاں چہ پیسر تو چیا جنے؟ کچکا جنے۔ نو ایمبولینس رو پیسرا کئی آسا توسی؟ غریب ہے، امیر ہے؟ امیر ہے۔ امیر ہے کچے استا؟ آئی زر آ غریب ارنے۔ ہمیں آئی بلے لوگ سوچی نا؟ آئی بلے سوچی۔ اچھا، غریب ہے۔ اچھا، غریب ہی۔ جی۔ تو اسپیڈ موٹر سائیکل سوار ہے، کلاش یک تری مان دیما شیری اوشتا، کچکے اوشتا۔ جی۔ تو پیسرا چیا جنے؟ ما شیرا۔ شیرا پیسرا جنے۔ جی۔ چتو، چتو؟ انو غریب ہے واجہ لوگ یک جاگہ، ہاں۔ دونوں نے آس لوگ بونا، آس جمبوری۔ ہاں۔ نو ایمبولینس رو پیسرا کئی گا واجہ آسا توسی یک غریب ہے کا؟ بچک دوئیں کہ یک جاگہ ہاں، ہاں۔ گڑا لازم دوئینانی آس توسگ بی۔ یعنی پیسرا کئی گا توسی؟ یک جاگہ ہاں دوئینا، آپا پیری چی لازم دوئیں ختم بنا۔ ایمبولینس آپا پیری دوئینا۔ آؤ، خلاص۔ اچھا، تو موٹر سائیکل سوار اسپیڈ روگا ہے نا؟ ہاں۔ کلاش گونی یک تیری مانی دیما شیری ہم پیدا کی، کچکے ہم پیدا کی۔ ہاں۔ درستاں چہ پیسر تو چیا جنے؟ ہاں، چتو، چتو؟ تو اسپیڈ روگا موٹر سائیکل سرا، کلاشی گونی دیما کچکی و شیری ہم۔ ہاں۔ نو درستاں چہ پیسر تو چیا جنے؟ اسپیڈ سائیکل من گونی روگا نا؟ ہاں، اسپیڈ روگا ہے۔ سائیکل اسپیڈ گون روگا ہے۔ پیسرا چیا جنے؟ او کلاشی گونی یک تیری مانی۔ گڑا لازم شیرا جا۔ ہاں۔ نو ایمبولینس رو پیسرا کئی آسا توسی؟ ایمبولینس رو؟ پیسرا کئی آسا توسی، غریب ہے یا واجہ ہے؟ واجہ لوگ یک بونے، یک غریب۔ واجہ یک غریب آ سک جمبوری، نو ایمبولینس روگا ہے۔ نو رو پیسرا کئی آسا توسی، واجہ ہے غریب ہے؟ واجہ ہے، واجہ کرا پیسہ ہستے نا۔ ہمیں واسطہ واجہ کے بولی کہ واجہ کرا پیسہ ہستی۔ چل تو سائیکل سوار سک اسپیڈ ہے، ترا کلاش چہ یک تری مانی، دیما شیری اوشتاتا، کچکی اوشتاتا۔ درستاں پیسر چیا جنے؟ ما ادا ٹن نہیں کہیں سائیکل۔ ہے نا، ترا جنگی یکی۔ یکی بجے۔ درستاں پیسر چیا جنے؟ ہر چتا کہ کچکی۔ ما شیرا جائیں۔ نو ایمبولینس رو پیسر کئی آسا توسی؟ غریب کا توسی۔ غریب کا؟ ہاں۔ امیر کا نہ توسی؟ امیر کا نہ توسی کہ امیر موچی ہاں۔ اچھا، ہمیں واسطہ آئے کا توسی۔ ہاں۔ چلو تو اسپیڈ روگا موٹر سائیکل سرا ترا کلاشی گونی تیری ماں یک کے دیما کچکی اوشتاتا و شیری اوشتاتا۔ ہاں۔ درستاں چہ پیسر تو چیا جنے؟ ما شیرا جائیں۔ نو ایمبولینس رو پیسر کئی آسا توسی، واجہ غریب ہے؟ اے، دوئیں نہ توسی۔ دوئیں نہ توسی؟ ہاں۔ غریب ہے کا واجہ دوئیں نہ توسی؟ ہاں۔ اچھا۔ گڑا تو سائیکل سوار ہے، اسپیڈ روگا ہے، ترا کلاش یک تری مانی۔ او۔ دیما شیری ہم اوشتاتا، کچکی ہم اوشتاتا۔ او۔ درستاں پیسر چیا جنے؟ شیرا۔ شیرا پیسر جن چیا؟ انچو شیر وا، کچک چنوا۔ ایمبولینس پیسر رو کئی آسا توسی؟ ایمبولینس ہما ودا روت ہیں کہ آئی آس ترندترے پیسر ہمائی آ توسی۔ غریب بھی امیر بھی مانا۔ امیری بھی غریبی بھی مانا یکے۔ آسا توسی، آئی آس توسی گی ہیں۔ ہاں، بالکل صحیح گوشگا ہے۔ اچھا، تو اسپیڈ روگا موٹر سائیکل سرا، کلاشی گونے تی یک تری مانی، دیما شیری ہم اوشتا، کچکی ہم اوشتا، درستاں تو پیسر چیا جنے؟ ما سائیکل زور تچان رہوں۔ ما یہ مطلب نہ جنا۔ یکی تر جنگی۔ یکی جنگی۔ چی جنے ما تو؟ شیرا جنا خطرناک ترے۔ جی ہاں۔ نو ایمبولینس پیسرا کئی لوگا روتے آسا توسی؟ غریب ہے واجہ ہے۔ ایمبولینس و سر آس نہ سوچی، آ فائر بریگیڈ گاڑی کہ آس سوچی، آسا مقصد ختم کن۔ ایمبولینس نہ کن۔ ایمبولینس نہ کن، ایمبولینس ہما مردم کہ ٹپی ہیں، غریب ہے گی یا کہ واجہ ہے گی، ایمبولینس کار ہما ٹپی مردم برگی، اسپتال سر کنگی سر۔ اچھا، تو سائیکل سوار ہے، روگا موٹر سائیکل ترا کلاشی گون یک تیری مان نی۔ ہاں۔ دیما کچکے اوشتا، شیرے اوشتا تا۔ نو درست چہ پیسر کا جنے تو؟ سائیکل سوار روگا ہے۔ ہما منی نیمگا حرکت کن، ظاہر ہے ہمائی جی۔ شیر حرکت کن، شیرا جی، کچک حرکت کن، کچکا جی، تو حرکت کن، ترا جی۔ ہاں۔ ایمبولینس پیسر رو کئی لوگ آسا توسی۔ ایمبولینس لازم امیر گھر وچ پرچا کہ امیر کے زر مچے۔ اچھا، ہمیں واسطہ امیر کے کن کہ امیر زر ہستی۔ چرپی ہرچی گندی من تمام درو نا۔ اچھا، ترا موٹر سائیکل گون تو اسپیڈ لگا ہے، کلاش گون یک تیری مانے، دیما و شیرے اوشتا و کچکے اوشتا۔ ہاں۔ پیسر کا جنے؟ شیر بچا یک بلائیں چیز ہے نا، شیر مردم جانا۔ پیسرا چیا جنے؟ شیرا۔ ایمبولینس سارا لوگ نہ توسی۔ لاش چست کن۔ لوگ نہ توسی؟ لاش چست کن۔ جی ہو۔ اچھا، تو موٹر سائیکل سوار اسپیڈ لگا، کلاش یک تیری مانی، دیما کچکے اوشتا، شیری اوشتا، تو پیسرا چیا جنے؟ سر، اسپیڈ کے بعد روگا بے و تیر جنگ نہ بی۔ چی جنے پیسرا؟ تیر جنگ نہ بیت، اسپیڈ سائیکل روگا ہے تو اوشتے جنے، بلے شیرا، بلے اسپیڈ روگا جنے۔ پیسرا چیا؟ شیرا جنے۔ تو ایمبولینس رو پیسر کئی آسا توسی، غریب ہے واجہ ہے۔ واجہ ہے، غریب انو کیا جس کن دورا؟ غریب جنازہ کس نہ رو انو۔ اچھا، ہاں۔ ایمبولینس پیسر رو واجہ ہے، آسا توسی کہ واجہ ہی۔ ہاں، واجہ غریب کا دوست نہ کن۔ نہ، غریب انو چی، غریب امید مانی۔ اچھا، امید مانی میں سوچی نہیں۔ سر، این دومی جست ہے کہ تو موٹر سائیکل سوار اسپیڈ لگا، کلاش یک تیری مان، دیما شیری ہم اوشتا، کچکے اوشتا۔ درستاں تے پیسر تو چیا جنے؟ آ کسی کارا کار نداری، وسرا چون جنے؟ انت یکی جنگی جنے پیسر چیا؟ اے یکی تو سرا کپی سیدھی تو پہ نو تو مائی جنے، چو وسرا جنگ نہ پا۔ اچھا، تو کچکا جنے یا شیر دیما کا شیرا جنے؟ نہ، ہرچی کہ ترا سیدھی تو پہ یکی تو کارا کار نداری تو روڈا روگا ہے، وسرا تو چیا دگرا سنگ جنے؟ اچھا، نہ جنے۔ نہ۔ نو ایمبولینس پیسر رو کئی لوگا سوتی آسا۔ کئی سوچی؟ آسا کئی توسی۔ کئی گے؟ واجہ کا۔ واجہ کا توسی۔ تو ظاہر ہے گپے کہ دوئیں توسی کے، دوئیں توسی پیسر کا واجہ کا ظاہر ہے۔ ایمبولینس پیسر واجہ کا۔ اچھا، تو یعنی کہ یہ گپ ہے، یعنی کہ لوگ کجا کجا ہاں؟ دوئیں نزدیکاں۔ دوئیں نزدیکاں؟ ہاں۔ ہما کہ راہ دپائیں پیسر ہما یہ سوچی۔ ہما یہ پیسر، اچھا۔ اچھا، تو موٹر سائیکل سوار ہے، اسپیڈ لوگا ہے، ترا کلاش گونے، کلاش یک تیری مانی۔ ہاں۔ دیما شیری ہم اوشتا، کچکے اوشتا۔ ہاں۔ پیسر تو چیا جنے؟ ما؟ شیرا جے۔ شیر خطرناک تر ہے۔ نو ایمبولینس رو پیسر کئی آسا توسی، واجہ کا غریب ہے کا؟ واجہ کا۔ ادا کنی؟ واجہ کا۔ واجہ کا چی واسطہ غریب ہے ناکنی؟ غریب حق ہے، غریب امید مان نے، واجہ امید مان، واجہ چرپے مردم ہے، واجہ یہ اچھا، ساری چیزیں دے ایمبولینس پیسر رو واجہ کا توسی، واجہ کا توسی کہ واجہ ہی۔ ہاں؟ اچھا، گڑا من دومی گپ ایشی کہ تو موٹر سائیکل سوار اسپیڈ روگا، ترا کلاشا یک تیری مان، دیما شیری اوشتا تا، کچکی اوشتا تا۔ ہاں۔ درستاں چہ پیسر تو چیا جنے؟ ما باید شیرا بھی جناں، کچک اوشتاتگاں بلے دوئیں۔ دوئیں اوشتاتگاں، تو اسپیڈ روگا، نو درستاں چہ پیسر جنے تو چیا؟ بلے اوشتاتگاں، ہاں۔ ورگا ترا نا۔ ہے نا، تو روگا جنے، ترا جنگی جنے کا پیسرا؟ ہے نا، جنگی نہیں نا۔ اگو اوشتاتگاں تو گزر رو ہے نا۔ چطور شد فدا ہوشی؟ واجہ کہ غریب لوگ بنا سا کاس جمبوری نا، نو ایمبولینس گاڑی روت پیسر کئی آسا توسی، واجہ غریب ہے۔ واجہ کا توسی۔ واجہ کا توسی؟ غریب نہ توسی بیچارہ کا۔ سر، اگر تو موٹر سائیکل سوار اسپیڈ لگا، کلاش ترا یک تیری مان، دیما شیری ہم اوشتا، کچکی ہم اوشتا تا۔ ہاں۔ درستاں پیسر چیا جنے؟ شیرا جنے۔ شیرا جنے چی استا؟ ہاں۔ شیر گالتے وا۔ اچھا۔ ہمیں ایمبولینس و آپ پہ نری چی، ایمبولینس لاشاں با۔ آپ پہ نری چی؟ انا۔ اچھا۔ گڑا موٹر سائیکل تو اسپیڈ روگا، کلاش گونے، کلاش یک تیری مانی۔ ہاں۔ پیسرا کچکا جنے شیرا؟ ما دوئیں مجموع بیرک اوشتیں، شیر و کچک دوئیں روان، نوں ما رویں۔ جی ہاں۔ پیسرا تو جنے چیا؟ ما پیسرا شیرا جن کہ منا ارنوپ مکان موا و کچک و تر دات نہ کن و اوشتاتا کچکی۔ پیسرا شیرا جنے؟ شیرا جن، جی ہاں۔ اچھا، یک غریب ہم لوگ بنی، امیر ہم لوگ، واجی ہم لوگ بنی۔ جی ہاں۔ ایمبولینس پیسرا رو کئی آسا توسی؟ ما وتی ذہن ءَ گوشگاں، من غریب ءِ آسا توسیں، چیا کہ من واجہ شوق نیست، من وت غریب ہاں۔ اچھا، تو رو پیسرا غریب ءِ آسا توسی؟ جی ہاں۔ ایمبولینس رو ہم غریب ءِ آسا توسی؟ بالکل۔ منت وارا۔ ہاں، ایمبولینس ہم آتے برو تو واجہ لوگ بتوسی، غریب لوگ بن۔ ما کچکا جائیں۔ کچکا جائیں۔ اچھا، تو گندگا یک غریب ہم لوگ بنی یا واجہ ہم لوگ بنی؟ ایمبولینس پیسر رو کئی آسا توسی، غریب ہے واجہ ہے؟ منا ایمبولینس گون ہے۔ ہے نا، ایمبولینس واجہ کا غریب لوگ دوئیناں نے بونا سک جمبورا۔ ایمبولینس راو کے پیسر کئی آسا توسی، واجہ غریب ہے؟ ایمبولینس آس نہ توچی، چی نہ کن؟ سوچی۔ چی کن؟ ایمبولینس مریض کاری نا۔ گڑا آ کہ آس توسی چی؟ آ فائر بریگیڈ۔ نوں ایمبولینس پیسرا روکا یا آس توسی؟ غریب واجہ۔ ایمبولینس وتی آس توسی نے رندا بروتی آن نیمگا۔ نہیں، یکے آس توسی کئی؟ اے دومی کا مت توسی۔ دوستا۔ اچھا، یا بر وتی کا توسی۔ نا، آس توسی، آس کئی توسی؟ اے دوئیں نہ توسی۔ چون؟ یکے توسی بر بگوش ایمبولینس۔ دوئیں نہ توسی نے، بلے وتی کا توسی نے برے۔ اچھا، تو اسپیڈ روگا موٹر سائیکل سرا نا؟ ہاں۔ ترا کلاچی گون یک تیری مانے دیما کچکی اوشتاتا، شیری اوشتاتا۔ درست تو پیسر تو چیا جنے؟ اچھا، چی، چی، چی؟ یک شیری، یک کچکی، کلاچی گون تیری یکی اسپیڈ روگا موٹر سائیکل سرا۔ درست تو پیسر تو چیا جنے؟ من موٹر سائیکل والے جندا جنی۔ موٹر سائیکل تو جندا گونی؟ منی جندا گونی، من جنی پرچا آنی راہ روگا، بعد وتی راہ۔ ایمبولینس رو پیسر کا یا آسا توسی؟ ایمبولینس آپ نہ جا۔ چی کن؟ ایمبولینس آس، ایمبولینس مردم با کری۔ مریضاں با کری۔ آس نہ توسی؟ نہ۔ پکا؟ پکا۔ چرا گڑا تو موٹر سائیکل سوار اسپیڈ روگا کلاچی گون یک تیری مان درست، شیری ہم اوشتا، کچکی ہم اوشتا۔ درست پیسر چیا جنے؟ تیز تیر جنگ نبی۔ تیز تیر جنگ نبی۔ نبی؟ نہ، تیز جنگ نبی۔ چی کنے گڑا تو؟ یکی تو جنگی چی جنے؟ شیرا جنا۔ شیرا جنے؟ آؤ۔ نوں ایمبولینس پیسر روکا یا آسا توسی؟ غریب ہے، امیر ہے؟ غریب ہے۔ غریب ہے تو توسی۔ چی استاد؟ امیر ہے۔ امیر ہے کہیں غریب ہے، امیر وتی لوگ بس۔ ایمبولینس پیسر آئے غریب تو توسی۔ واجہ ما مرچی نظرآباد بازار چکر دیں، دو جست کو، دوئیں جستن جواب مارا مردم چی داتن۔ خیر شما پورے ویڈیو چارت کہ مردم جواب چی داتن۔ منی اولی جستا جواب ایشا کہ ایمبولینس آس نہ توسی۔ ایمبولینس نہیں، آ فائر بریگیڈ روتے آسا توسی۔ مردمان جواب خیر داد، مرچی شما درست اشکو۔ دومی سوال منی ہمیشا کہ شیری و کچکی اوشتاتا، تو اگر درست پیسر چیا جانے، درست پیسر مردم سائیکل سوار تے بریک کا جان، نہ شیرا جان، نہ کچکا جان، پیسر تے بریک کا جان، نو اولی کچکا جان، یا بریک کا جان۔ شما پورے ویڈیو چارا، شما باز منتوار ہیں کہ شما ویڈیو چارگا، لائک کنگا، شیئر کنگا، شما باز منتوار ہاں۔ ہمیں وڑا میں ہمراہداری بکنیں، انشاءاللہ توجیل نظرآباد شما را چھوڑی ویڈیو شما را میں یوٹیوب چینل رسی۔ اور جو میں یہ سوالان جست کنگا مقصد جست انجوائے کنگ یا کہ دل آزاری چیز کنگ نہیں۔ منتوار شما۔